اے بڈھا۔ ہاں بڈھا۔ اے گھن پٹو۔ برابر دی مال ہے، برابر دی۔ کون انصاف؟ السلام علیکم، میں محمد نذر تے تہاں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی چھوکرے۔ اساں سی چھوکرے تہاکوں ݙکھیندوں میلہ شیلہ۔ پہلے تاں گولے چڑھیندے کھڑن، گولے تہاکوں ݙکھیندوں جو گولے کیئں کھیݙدن، مطلب بال شال نال۔ او تہاکوں ݙکھیندوں جو میچ شیچ ہوندے بعد ملھاں شروع تھیسن۔ ولاگ دے وچ تہاکوں ݙکھیندوں سئیں۔ اساݙے چینل کوں سبسکرائب نہ ہوئے کیتا تاں سبسکرائب کر گھنسو اور بیل آئیکن دبا ݙیسو تاکہ بیل آئیکن دبا ݙیسو اور ویڈیو شروع کریندے سئیں، ݙکھیندوں جو سئیں۔ آؤ سئیں، ملھ وڑدی پئی، ݙیکھ گھنو سئیں۔ ہاں۔ اے گھنو، اوئے ہوئے۔ پلا گھن گھدے سے تاں صحیح والا ہے تاں مسئلہ تھی ڳیا۔ پلا گھن گھدے سے تاں۔ پلا گھن گھدے بھائی۔ پلا گھن گھدے سے۔ ماڑیم تے پلا گھن گھدے سے بھائی۔ ہاں۔ او کتھاں تھیا پئے، ݙکھاؤ تاں سہی۔ شیدی ہے کیا ہے؟ اوئے ہوئے۔ ہلو، بولو کڑے دا شکار۔ پچھوں والا، پچھوں والا تصویر کھچو۔ یار، اس کو ملھ لگ چکی ہے۔ ملھ لڳ ڳئی تاں اے آکھیندے پئے ہݨ چڑویندے پئے نے کوں۔ اے بھچلا زاہد۔ ٹک ٹاک سٹار ہی ہے، تو ہی ڈیٹ ݙتے، میں ویڈیو بھیجا ہم یوٹیوب تے، ݙٹھا یا ڈسکرپشن وچ لنک ݙتے میں دا، ݙیکھ سڳدو ہیندی I D. گنا کھمدو۔ گنا یہ کھا رہے ہیں، گنا کھاؤ جو۔ یہ بال رکھوا رہا ہے ٹک ٹاک کے لیے۔ اچھا۔ یہ ٹک ٹاک کے لیے بال رکھوا رہے ہیں اپنے۔ بال رکھیندا پئے۔ ٹک ٹاک کے لیے۔ ہیکوں ملھ ٹھوک، ٹھوک سر تے، ٹھوکے ساں، اے گھن۔ ہے بیٹا، ہے بیٹا۔ اے بڈھا۔ ہاں بڈھا۔ اے گھن پٹو۔ برابر دی ملھ ہے، برابر دی۔ کون انصاف؟ آخری ملھ اسی زور دی لا والا، ٻیا کیا قصہ مکا۔ او سئیں میچ ختم ہوا تو پھر سے ملاکھڑا شروع ہو گیا۔ ادھر سے وقاص تے ݙوجھی سائیڈ حاجی لطیف تے ٻیا زاہد۔ یوٹیوبر، اے مطلب ٹک ٹاکر سٹار۔ اچھا جی، ہݨ ݙوجھی ملھ وڑسن، ݙیکھدوں، ݙکھیندوں تہاکوں۔ واہ، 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 تاڑی آوے ݙوہیں پہلوانیں دی۔ تاڑی، تاڑی، آج کا بھی لوگ کرتے ہیں شروع۔ یہ دیکھو۔ عزت دا سوال ہے، عزت دا سوال ہے۔ اور برابر ملھ ہے، برابر۔ برابر ہے ملھ۔ ملھ برابر۔ تیرے اُتے آیا ساݙا دل بدلو۔ برابر ملھ سے۔ آ ٹکڑے والا۔ ٹکڑے والا۔ او، او، او۔ آ مولوی۔ آ مولوی، مولوی کوں شوق دیا ودے۔ وڑو، ݙوجھی وڑو، ݙوجھی وڑو ہنو۔ آ روٹی۔ آؤ سئیں، گولے والا میچ ختم تے باقی ٻیا میچ شروع تھی ڳئے، ملاکھڑے والا۔ آ، ٹوڑا۔ ہاں، چھوڑے۔ ہٹ۔ ہوشیاری کری۔ اے ہے، برابر ہے، برابر۔ برابر ہے۔ برابر ہے۔ برابر ہے۔ ولا، ولا وڑسو۔ برابر ملھ تھی ڳیا سئیں۔ لا بھائی۔ ہاں۔ ہے، اسی ہمت کرو سی ملاکھڑے چ۔ ہاں؟ ہوشیاری پکڑ۔ ہاں، نہ، اوڑے۔ اوئے ہوئے، اے تاں ملھ اسی صاف نظر ہی اسی ملھ توں ݙیکھ سڳدو۔ تیکوں کیا تھی ڳیا وے؟ تیکوں کیا تھی ڳیا وے؟ ہاں؟ اس بچے کو ملھ مار۔ اوئے ہوئے۔ بدلہ گھنساں۔ ہاں۔ بدلہ گھنیس۔ بدلہ۔ نہ، نہ، بدلہ گھنیس۔ ٻال کوں کیوں ماریس؟ نہ، نہ۔ کیویں؟ نہ، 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 بدلہ۔ ہاں، ہاں، ہاں۔ اے گھن۔ ہاں وے، فرانی لبھی ہے بال۔ کیڑھے کیتی ہیں؟ لکا چھوڑی کیا؟ اے اپݨی ہے۔ تو ہو بھی کیڑھے کیتی؟ او ابے، ابے، کماند میں ہے، او چلو ساں واللہ بھتے۔ آؤ سی، ولا ملھ شروع تھی ڳئی ہے۔ اے گھن، اے گھن۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ ہاں، ݙیوے دھم والے کوں۔ اے گھن، بھاڑوا۔ زور دی مل لڳی ہے بھئی، زور دی مل لڳی ہے۔ او مل توں ماری پیا، توں تھیا پیا، کیا مسئلہ ہے؟